خلي لك تربة حسينية بجيبك. تسمع ايش اقول لك؟ تربة حسينية بجيبك. ما عندك التربة، سبحة حسينية. يوم اللي تشوف قلبك بضيق، بسم الله عليك، يوم اللي واحد يغثك بحكاية، يوم اللي تحس هاليوم قلبك منقبض، شنو السبب ما تدري، طلع التربة، بس غمض عينك، خليها على خشمك، قل السلام عليك يا أبا عبد الله. جربها هذه، جربها الآن، ما راح أقول لك شنو ما شنو، بس جربها وتالي تعال احكي لي. قل لي شيخنا ضيق علي يدين، عندي حاجة، تفكير شاغل بالي. جربها، جربها تربة الحسين، غمض عينك، شم ريحتها. أول مرة ما بتبين، رد كررها. استمر في شم تلك التربة وفي تقبيلها وفي السلام على الحسين. ليش يا جماعة؟ كل شيء من متعلقات أهل البيت، كل شيء مرتبط بأهل البيت، لأن ارتباطه بأهل البيت ارتباط بالله. مثل القرآن هو ورق، لكن كلام الله مرتبط بالله، فمن تجي تشوفه بعدك تشوفه، رؤية القرآن له أثر. تربة الحسين هذا تعلق بالحسين، بذات الحسين. حسين يجبر الخاطر. الإمام يقول قتلت مكروبا وحقيق علي أن لا يزورني مكروب إلا وأرده إلى أهله فرحا مسرورا.